یار، ایہا جا سیف ہے، اے جنگل جیڑھا نا، ماشاءاللہ ٻہوں چنڳا جنگل ہے۔ اتھاں ہک تاں ٹھڈی ہوا ہی لڳدی پئی ہے، تے میں تاں آہدا رہائش ݙینہہ دی میں رکھاں اتھائیں۔ اے قرضے والے جیڑھے کھڑن نا، روزانہ نماز ویلے اڄاں اساں ستے پئے آں، او پہلے گھر آئے بھئی ساݙے پیسے ݙیو۔ ہݨ میں انہاں کوں ݙیکھساں کیویں وت پیسے گھندن۔ اتھائیں میں اپݨا ٹھیا لینا، بس اتھائیں سمساں تے بس رات کوں گھر ول کے ویساں، بس اتھائیں پیا رہساں، میں کݙاہیں نہیں ہلساں۔ جا وی ایہا ٹھیک ہے، ہݨ قرضے والے کوں ذرا لکے ٻیٹھے ہیں۔ سارا ݙینہہ اتھائیں گزار کے بھاویں بکھے تسے ہیں، اچھا کوئی آ ویندا اوندے کول پاݨی منگوا گھنسوں، لیکن راتی گھر جا کے وڑسوں، ݙیہدے ہݨ قرضہ کیویں گھندن ساݙے کول۔ اللہ مالک ہے، ٹھیک ہے، ایہا جا ٹھیک ہے۔ اوئے ہوئے، بڑا مزہ آندا پئے سئیں، ایہو جئی جاہ تاں اللہ سئیں ݙیوے۔ کیا بات ہے، بڑی خوبصورت جناب، پودے بہترین، فرسٹ کلاس۔ اوئے ہوئے ہوئے، بڑا مزہ ہے۔ خالی پیٹی آیاں چا، اپݨی زندگی آیاں بچا۔ میکوں لڳدا اے یارو، میکوں لڳدا اے یارو، ویسی مہنگائی ہݨ کھا۔ آیاں خالی پیٹی چا، اپݨی زندگی آیاں بچا۔ چھاں اتے ٻہندا ہاں، اتھائیں گزریندا۔ میکوں لڳدا اے شامیں گھر ول ویندا۔ ہے میݙی دل دی صلاح، خالی آیاں پیٹی ہݨ چا، اپݨی زندگی آیاں بچا۔ یار، آواز کیندی آندی پئی؟ جتنا وی لوک ٻیٹھے ہیں، پتہ تاں کروں، اے ہے کون یار؟ بس ݙیہدے ہیں۔ او خیر ہی مولیا۔ جی جناب۔ اے کوں تاں لہا، خیر ہی؟ اوئے کوں نہ لہا۔ کیوں؟ صابݨ مک ڳئے، میں خالی پیٹی چا کے گھروں بھڄا وداں۔ اچھا، تسلی ݙیندا کھڑا ہے؟ جی ہاں، جی ہاں۔ کیویں خیر نال ودا؟ اے بھائی جان، گھر اچ نا، نہ پچھ حالات۔ بوتلاں پی پی کے خالی کر ݙتے نے۔ اے لکا کیویں ٻیٹھا ہیں توں؟ لکیا اے ٻیٹھاں بھئی متاں ہو سڳدے اتھائیں کوئی آ نہ ونڄے۔ قرضے والے پچھوں لڳے ودے، قرضے والے۔ اے حال ہے؟ جی ہاں۔ اچھا۔ میں سمجھیا میں ہی ہاں قرضے والا۔ اے میں قرضے والے کولوں بھڄ کے آیا، قرضے والے کولوں۔ تیرے کول آواز فل آندی پئی ہے مائیک دی؟ بالکل فل آواز آندی پئی ہے، رڑدا کھڑا ہیں توں۔ اچھا۔ اے والا کون ہی وے، کیا مسئلہ ہے؟ میں سویل دا اݙوں ٻیٹھاں، تہاݙی آواز آندی پئی ہے بک بک دی، میں ستا پیا ہاں، میکوں سمھا نہیں ویندے۔ اچھا۔ او میݙا بھرا، میݙی ڳالھ سُݨ۔ ہاں۔ اے ادھار چا چا کے میݙی بنا نکل ڳئی، بنا۔ اچھا۔ ایں واسطے ہݨ ݙٹھے ہی اے کریٹ۔ ہاں، اے پوری صابݨ دی چا کے ڳیاں۔ اچھا۔ چار ݙیہاڑے صابݨ لا ڳئے۔ اچھا۔ میکوں ہݨ کریٹ ڳچی اچ پاوݨی پئے ڳئی ہے۔ ٹھیک ہے۔ خالی کریٹ چا کے۔ ہاں۔ تے میں جنگل اچ منہ کیتی وداں قرضے والے کولوں۔ اچھا۔ جی ہاں، آواز فل آندی پئی ہے۔ آواز فل، اے کیا ہے؟ اے مائیک ہے۔ اے تاں تیرے کن آواز ݙیندا ہوسی۔ ایویں پچھاں ولدی کھڑی ہے۔ اچھا۔ تساں اپݨا حال سݨاؤ۔ ساݙا حالات ایہو جیہاں خراب ہے۔ اچھا۔ 6 لکھ روپیہ میں کہیں بندے کوں میں چوا کے ݙتے۔ 6.5 لکھ؟ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ تے او ہݨ لکیا کاکا ایں واسطے وداں، ݙینہہ کوں میں اتھائیں جنگلات اچ ہونداں۔ ہاں۔ رات کوں۔ ہاں۔ گھر ول وینداں۔ اچھا۔ ہاں، اے ساری ݙینہوار بکھ کولے آں جے مرداں، تریہہ کولے وی مر وینداں۔ ہاں۔ بس شام تے شام گھر ول وینداں۔ اچھا۔ ہاں۔ اے نہ ہووے کہ اساں تریہاں ہکو بندے دا قرضہ ݙیوݨا ہووے۔ متاں ڳولدا ڳولدا آ ونڄے۔ اے وی تاں تھی سڳدے۔ ڳالھ تہاݙی صحیح ہے۔ اے ول ایویں کرو، اے جنگل وٹاؤں۔ ہاں، جنگل وٹا گھنو۔ اڄ تساں اساں واقف تھی ڳئے جنگل دے وچ۔ ہاں۔ فجر کوں کوئی ٻیا آ ونڄے، واقف تھی ونڄے، ول۔ ول بݨسی کیا؟ توں قرضہ کہیں دا ݙیوݨا ہے؟ میں دکان والا، دکان والا میکوں پٹݨے تے لائی ودے۔ توں کہیں دے کول پیسے چاتے ہن؟ او یار، اپݨا موچی نہیں افضل؟ ہاں۔ اوں کوں تاں پیسے چوا کے میں ٻئے کوں ݙتن۔ او وی تاں دکان والا ہی، او دکان والا تاں ہے۔ اے افضل موچی نہ آ ونڄے وت، میں افضل موچی دا 3.5 لکھ ݙیوݨا۔ او ݙے۔ اے گھنو۔ یعنی او وی افضل موچی دا مقروض ہے۔ ہاں۔ اے وی افضل موچی دا مقروض تے میں وی ہوندا مقروض۔ شکلاں تبدیل کرو، شکلاں۔ کیویں کروں؟ او ایویں ہے، کوئی ایسے صاحب کوں گھن آؤں، کوئی بھوت والے ایہو فنکشن۔ اچھا۔ اتھاں ٻدھوں۔ ہاں۔ بھاویں اوندا نالوں ٹپے ویسوں نا۔ ہاں۔ او آکھسی تاں کوئی مصلی ویندے پن، کٹاݨے ویندے پن۔ ایویں، ایویں۔ ہاں، شکلاں تبدیل کریسو، تہاکوں پیسے کائنا بھرݨے پوسن۔ اچھا، توں ایویں کر۔ ہاں۔ ہݨ ہاں تے اساں گواڈی، ہاں۔ ہمسائے۔ ہاں۔ بھکھ کول مردے کھڑے ہیں، کوئی روٹی پاݨی دا تاں کر آیا۔ روٹی پاݨی؟ ہاں، کوئی روٹی پاݨی دے میں بندہ ہک ہے۔ ہاں۔ اچھا۔ میں او کلھا تھی کے میں فون کرے نا۔ جی ہاں۔ او روٹی ساری ہݨے پہنچا رہے۔ اڳے میری آندی ہک بندے دی۔ اچھا۔ ہݨ ترے بندے تھی ڳئے۔ ہاں۔ اتھائیں؟ اتھائیں۔ آہا۔ ہاں۔ واہ بھائی واہ۔ موجاں لڳ ڳئیاں۔ اچھا، اے ݙسو، کھاسو کیا؟ اے میکوں کوئی پتہ کائنی، میݙا خیال ہے توریاں ٹھیک رہسن۔ میں ٹنڈیاں ٹھیک رہسن یار۔ یار پرے کرو، میں بھنڈیاں گھن کے ݙے آیاں۔ اے بھنڈیاں دی موسم آ ڳئی ہے۔ ہاں۔ اوئے 12 مہینے چلدی کھڑی ہے، بھنڈی دی موسم کیڑھی رہ ڳئی ہے؟ اچھا۔ ہݨ تے ہر ویلے ملدی ہے۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ ہر ویلے ملدی ہے، جیلے کھاؤ اوں ویلے ملدی ہے۔ ہاں۔ تساں ایویں کرو، گھن آؤ، میکوں بکھ لڳی ہے تازی۔ اینکوں بھجینے، اے ہی آکھیا نا، اینکوں آہدے چا آوے۔ میں ہݨے، ہݨے۔ تے دھیان کرے، کوئی بندہ اتوں نہ آوے ساݙے۔ تساں ایویں کرنے، ایں جنگل دے وچوں ہلݨا نہیں۔ ٹھیک ہے۔ تے ایݙوں سارا جیڑھا نا لڳا پیا کنڈا۔ ٹھیک ہے۔ او نہ آوے، تساں کݙیں ولا ذریعے کݙیں تیز تھیوو تاں کرنٹ لڳ ویندے۔ چلو ٹھیک، ٹھیک ہے۔ وچ عام بندہ ایویں نہیں آ سڳدا۔ اساں بیٹھے، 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 توں جلدی آویں۔ اے وے اساں یار مر ڳئے ہاں۔ بڑیاں خوشیاں چڑھیاں۔ او کیڑھے وے؟ ہاں جی۔ اے ٻہہ تے تھی بھائی، گودا ٻہہ تے تھی، کیا ہے تے کیا ہے؟ اے جنگل میݙا ہے۔ اساں کیڑھے کپیندے، اے اساں کیڑھے کپیندے کھڑے، اساں تاں جھٹ ساہ گھندے کھڑے ہاں، گرمی دے تھکے ترٹے آئے ہیں اساں۔ ایویں ڳالھ ہے؟ ہاں۔ جی، جی۔ تساں اٹھو۔ او یار، اے ݙیکھو مولیا۔ او کیا وجہ، اللہ دا بندہ، اساں کوئی لکڑی کپݨ آئے ودے ہیں۔ تساں اٹھو بھائی جان، اے جنگل میکوں ݙر لڳدا۔ او میرا پتر، توں ونڄ، تیݙی اساں ہک جیڑھی ہک لکڑی نہیں ہک، او وی اساں نہیں چیندے، توں ساکوں من یقین کر گھن۔ اساں تاں اوویں آندے پئے ہیں راہ توں، گرمی لڳی، اساں تھک ترٹ کے ٻہہ ڳئے ہیں۔ بس اساں جھٹ ساہ کڈھیسوں، وت لڳے ویسوں۔ توں بے فکر تھی۔ ہاں۔ لیکن اتھاں جنات ہے۔ جنات؟ جی ہاں، اوئے، اوئے، جنات۔ اوئے، نکل چلو۔ نکل اوئے مولیا۔ اوئے، نکل، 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 نکل۔ ہائے، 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 ہائے۔ او نکل، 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 نکل۔ ویندے کیویں ناسے؟ انہاں کوں ذریعے پھوک کے سٹے، ڳئے کیویں؟ واہ بھئی واہ، ویندے ناہن جنگل توں۔